اڄ میݙا ارادہ تھئے جو ݙہی گھن آواں، ݙہی گھن آواں تے کھاؤں، ول میݙا ارادہ بݨ ڳئے ویڈیو بݨاوݨ تے۔ اتھاں یا ݙہی گھدم، ݙہی گھن تے اے آ ڳیا میں سبزی منڈی کنے۔ اے سویرے the time ہے، سبزی منڈی ہے ساݙے علاقے دی۔ لوک سبزی گھندے پن۔ تے سویرے the time ہے، 7، 7:30 the time ہے۔ گھنݨ ݙہی ڳیاں تے ول ویڈیو بݨا تے آ ڳیاں۔ اے بائی پاس ہے، ہک سلطان پور روڈ ویندی ہے، اے بائی پاس ہے سیت پور دا۔ تے اے آ ڳیا میں گھر کے۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ امید کریندا تساں وی خیریت نال ہوسو۔ تے تساں ݙیہدے پیو میݙا سیت پور۔ میں اڄ ڳیاں، ارادہ کیتے جو ٻئے اݙے توں ونڄاں، ݙہی گھن آواں تے روٹی نال سرکیسوں سہی تے کھاؤسوں سہی۔ تے ول موڈ بݨ ڳئے، میں آکھیا اپݨے دوستیں کوں میں اپݨا علاقہ ݙکھا گھناں سیت پور دا۔ سویرے the time ہے، میں نکل آیاں۔ اے محلہ بھٹیاں ہے۔ ایں محلے دے وچ میݙی پیدائش تھئی ہے، ایں محلے دے وچ اساں کھیݙے کودے رہ ڳیوں، ایں محلے دے وچ میݙا گھر رہ ڳئے۔ اے جیڑھی روڈ ویندی پئی، لنک ویندا پئے وچلا، اے ایں سائیڈ دے، ایں ڳلی دے وچ میݙا گھر رہ ڳئے، ایں ڳلی دے وچ۔ تے اساں اتھیں کر وݙے تھیسے، جوان تھیسے۔ ٻہوں ہی خوبصورتی دا علاقہ ہے۔ اے محلہ بھٹی ہے۔ ڈھیر ساریاں اتھاں قوماں آباد ہن ایں محلے دے وچ۔ اتھاں بھٹی ٻیٹھن، بربرے ٻیٹھن، ڄام ٻیٹھن، ارائیں ٻیٹھن۔ ڈھیر ساریاں قوماں ہن اتھاں کر۔ کھاجے مارکا ٻیٹھن۔ اے فریدے آلا چوک مشہور ہے سیت پور دا۔ اے غلام فرید بھٹی آ ایندے ناں پودی وی سݙیندن۔ اے شودا فوت تھی ڳئے۔ ایں کوئی اتھاں کر پہلا قتل تھیا سیت پور دے وچ، ایں کوں ڈاکو نے، چورے نے ایں کوں گولی ماری ہئی۔ اے ہوندا علاقہ ہے۔ تے اساں ویندے پیوں ہݨ اݙے آلے پاسے۔ میں کہ دوستیں نال ٻٹ خچ لا گھنوں تے علاقہ وی ݙکھا گھنوں۔ تلے جھکاڑ ہے ٻہوں ڈھیر ساری، تلے میں لتھا وینداں۔ تے سامݨے تہاݙے اݙا ہے، اݙے توں ول ویندوں، تہاکوں اݙے دا ماحول وی ݙکھیندوں۔ تھوڑا جیہا پاݨی آ ڳئے، اے نہر، اینکوں اساں سمندر وی آکھ سڳدوں۔ ساݙے علاقے اچ تقریباً ہن، ایہو جیہاں جہیں آ ویندیاں ہن، جیڑھیاں مزید خوبصورتی دا اضافہ بݨ ویندیاں ہن۔ تے تساں ݙیہدے پئے ہوسو، کتھائیں کتھائیں اے ہر علاقے دے وچ، اے پاکستان دے وچ خصوصاً اے چیزاں ہن پیاں تے آ ویندے رہندن کوئی کوئی ایہو جیہے سین۔ میں اݙے دے اتے چڑھ آیاں، اݙے آلی روڈ تے، مین تے۔ تے ݙیہدے پئے ہوسو تساں، اے اݙا ہے، اے ساݙے سیت پور دا اݙا ہے۔ سویرے the time ہے، تقریباً کوئی ٹائم ہے 7:30 دا۔ تے تقریباً حالی دکاناں وی بند ہن، ݙیہدے پئے ہوسو تساں، دکاناں بند ہن، ٻال سکول آندے ویندے پئن، سکول the time ہے۔ تے میں آکھے ݙہی گھدی ہوں، ݙہی گھن تے ول روٹی شوٹی کھا تے اساں وی کم آلے پاسے لڳ ویسوں۔ جوان ݙیکھو بھڄئی پئے سائیکل کوں، بڑی جلدی ہے جوان کوں، ہیلمٹ وی لڳا پیا ہاوے سائیکل تے۔ اتھاں تاں ݙیکھو ساݙے قانون ݙیکھو سیت پور دے، سائیکل تے ہیلمٹ لئی ودا ہا جوان۔ ماشاءاللہ، اساں تاں اونویں ایئں کائنی سے پیندے موٹر سائیکل تے وئی۔ میں اپݨے کنوں شروع کراں جی، میں آپ کائنی پیندا، میݙے دوست وی تقریباً کائنی پاتی ودے ہوندے ہیلمٹ۔ ٻچے ݙیکھو سکول ویندے پن ماشاءاللہ رکشے دے اتے۔ اوئے ڈھاندی میݙا پتر، تکڑی تھی، بریک ماری اس تے چھوہر ڈھاندی آئی رکشے دے اتوں۔ تے ہوٹل وی آ ڳئے۔ دوستو، میں ایں ہوٹل توں ݙہی گھننا۔ کاکا، 50 روپے دی ݙہی ݙے آویں کاکا۔ 50 دی، 50 دی ݙہی ݙے، 50 دی۔ ہاں، 50 دی ہووے۔ ݙے۔ میں پیسے کڈھ گھناں، ڳݨ گھناں دوستو۔ اے ہک، ݙو، ترے، چار، پنج۔ آ وے، آ وے کاکا، جلدی آ، جلدی آ، جلدی آ، جلدی آ۔ آ۔ اے اتے ݙے۔ اے گھن۔ اے پنجاہی۔ پکڑ۔ بسم اللہ۔ آ، اے 10 روپے بقایا ݙے، 60 روپے ہا نا۔ تے اے دوستو اݙے دا ماحول ہے۔ مین اݙا ہے ساݙا، اتھاں کر چنگی ہوندی ہئی پہلے۔ سویرے the time ہے، ٹریفک شروع تھی ڳئی ہے۔ ہاں ہاں، آؤ، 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 بسم اللہ، بسم اللہ، آؤ، آؤ، تساں وی ٹپ ونڄو۔ تے اے اتھاں ہی چنگی ہوندی ہے دوستو۔ اے جیڑھی اڳوں سامݨے اے روڈ آ ڳئی ہے، اے منڈی ہے، سبزی منڈی ساݙی سیت پور دی۔ سویرے the time ہے، ݙیکھو، ماشاءاللہ، میݙے بھرا، میݙے دوست آئے ودن سبزیاں گھنݨ ول، ساݙی کھری ݙنبھیسن۔ مہنگی وچیسن، ولا دکانیں تے ونڄ تے ساݙی کھل لہیسن۔ اے منڈی ہے وے سیت پور دی۔ سویرے the time ہے، خرید و فروخت تھیندی پئی ہے۔ آ وے کاکا، آ، آ، کار آلا، آ، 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 آ۔ ماشاءاللہ، آ، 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 آ۔ اے تساں منڈی ݙٹھی ہے وے۔ ولا اڳوں اوہا سینری آ ڳئی ہے۔ جیئں تہاکوں آکھیم جو پاکستان دے وچ تقریباً ایسے مقامات ملدن، جیرھے شہر دے وچ ایہو جیہاں سینریاں ملدن۔ اکا ہے کاکا، گٹر اچ نہ ونڄ پوواں۔ ہک منٹ، ٹپ ونڄاں، ٹپ ونڄاں، گٹر اچ نہ ونڄ پوواں۔ اے، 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 اے۔ او اللہ، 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 اللہ۔ اللہ، اے، اے، بس۔ اے، اے نکل ڳیا۔ اے۔ تے اے دوستو سلطان پور روڈ ویندی پئی ہے وے، تے اے ویندی پئی ہے وے بائی پاس۔ تے شہزادہ بس آئی کھڑی ہے دوستو، سویرے سویرے کراچی چوں ماشاءاللہ آ ڳئی وختی، 8 وڄے تقریباً پہنچ آئی ہے۔ اے بائی پاس ویندا پئے۔ آؤ، آؤ، آؤ۔ ہاں، ہاں، کھل، کھل، کھل۔ میݙا بھرا ݙیہدا ٻیٹھے میکوں تے کھلدا ٻیٹھا کار دے وچ۔ تے اے دوستو بائی پاس ہے وے سیت پور آلا۔ ٻہوں اچا ہے۔ ایں بائی پاس کوں ہݨ ریپیئر کروایا، ہݨ بݨوایا سی مخدوم رضا بخاری۔ ماشاءاللہ، فرسٹ ٹائم ساݙے علاقے دا ایم پی اے بݨیے۔ اے جیڑھا پراجیکٹ ہے بائی پاس آلا، اے ہوں ݙتا تے جیڑھا علی پور کنوں رکھ تے خانگڑھ ڈوما تک کارپیٹ روڈ ہے، اے وی مخدوم رضا بخاری ݙتا۔ سلامت راہوے۔ اے ساݙا سیت پور دا علاقہ ہے، بیرونی علاقہ ہے، بائی پاس ہے۔ تے اے ہک سڑک ایندے چوں لنک نکل ویندے خانگڑھ ڈوما آلے پاسے تے ہک نکل ویندے شیخانی آلے پاسے تے شہر اچ انٹر تھی ویندے۔ تے دوستو، کوشش کیتی کرو میݙے پیج کوں، یوٹیوب دے پیج کوں، امجد خانزادہ کوں سبسکرائب کر چھوڑیا کرو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیا کرو۔ تے امجد خانزادہ میݙا پیج وی ہے، اونکوں وی فالو کر چھوڑیسو۔ مہربانی ہوسے، تساں بھراویں دی عظیم احسان ہوسے۔ شکریہ، اللہ حافظ۔